السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، چو شما ویڈیو شروعات ءَ دیست کہ مرچی مئے ویڈیو کسانیں طبلہ ماسٹر ذیشان بلوچ سرا ایں۔ مہروان چاروکاں، ذیشان بلوچ یک انچیں ٹیلنٹے بلوچ قوم و بلوچ موسیقی واسطہ قابل تعریف ایں۔ گلیں چاروکاں، ہر چوڑیں مزنیں گشندہ باں، ذیشان بلوچ ءَ وتی طبلہ ءَ گوں ہنر پیش داشتگ۔ مہروان چاروکاں، عارف بلوچ بی و پسنی ءِ درستیں گشندہ، استاد نصیر بی، سلیم امین بی، نمیرانی شوکت بوتا، دگہ بازیں گشندہانی گوں طبلہ پلے کتا اور خاص کر آروسی دیوان بواں، پروگرام بواں، ذیشان الم طبلہ سرا گون بی۔ گلیں چاروکاں، بیائیں یک ویڈیو چاریں کہ آ ویڈیو تہا عارف بلوچ گانا گوشگا ایں و ذیشان طبلہ جنگا ایں۔ ویڈیو چہ بعد انگہ مئے ویڈیو جاری ایں۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو ذیشان بلوچ سرا۔ یقیناً باز جوانیں ٹیلنٹے۔ امید کناں دیمترا ہم ہمے وڑا طبلہ سرا طبلہ پلے کن و وتی و بلوچ قوم نام ءَ روژنا کن۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بوگ، دوست بو لائک بکنیں، چینل ءَ شیئر بکنیں، سبسکرائب الم بکنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا سال و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔